بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه الكرام. سورة الشمس مكية. هذه تاني سورة الشمس وسورة اللي راه سورة الشمس وسورة ده مكية هي سورة دنيا كم تهاي. بسم الله الرحمن الرحيم. والشمس إلهي وحير قرحة كل عرتا يوضحها قرحة برقديدي قرحة داس iy barqada iyo iftiinka ay dhalinayso ayaan ku dhaartaahe wal qamari dayxana waan ku dhaartaa ila waqtiga talaaha shamsada qorraxda markuu soo raaco dayx maxaa loo jeedaa maalinta markii la joogo iftiinka saldanada waxa dhaliya oo iskale qorraxda markii maalintu meesha ay ka guurto oo habeenka la gaarana waxa imanayo soo raacayo oo saldanada iyo iftiinka iskale dayaxa iskale markaa xilliga habeenka hadii la gaaro marka raacida waxa weey waa isbeddelka labadoodu ay sameynayaan wal qamari dayaxa ayaan ku dhaartaa ila waqtigi talaaha qorraxdaas markii uu soo raaco dabagalo oo qorraxdu markay dhacdo ayuu asaguna yimaadaa wal nahaari maalintana waan ku dhaartaa buu Alle subxaanahu wa tacaala ila waqtigi jallaaha uu feydo qorraxdii uu feydo محايل اللبدود متلازمان الشمس والنهار متلازمان قرح ذا إيا مالنتو ويئس فيدان ويئس اللازمان قرح مركي تماذو مالنا وإيمان مالنتو هذي تماذو قرح ذا إيمانيس والله بئس اللازمة ينكر هرينين مالنتا سي قرح ذا إيس اللازمة ينوان كرد عرتاه والليل هبين كي نوان كرد عرتاه إذا وقتك يقشاها قرح ذا أصاد دباله ومقدق أكد دباله oo marka habeenku markuu yimaado qorraxdu isan joogi karin oo qorraxdu markay dhacdo ayaa habeenkuna isaguna yimaada isbeddeladaas aan ku dhaartaahe wasamaa'i samadana waan ku dhaartaa wamaa banaaha wamaa allihi qaadirka ahayo awoodda iska lahayna waan ku dhaartaa ilaahay isaga isku dhaaranay haddana allahaasoo banaaha samada dhisay والسماي سمدنا وان كو دارتا وما ماذن waxay ku dhici ilaahay waa bimaana man loo jeeda wasamaay samadana waan ku dhaarta wama allahi qaadirka ayo macbuudka ahayna waan ku dhaarta allah soo banaaha samada dhisay wal ardi ardadina waan ku dhaarta iyo wama allahi macbuudka aha allah soo taxaaha fidiyay allahi ardadan fidiyay ee awooddiisa ku fidiyana waan ku dhaartaahe wa nafsin naftana waan ku dhaartaahe iyo wamaa allihi allaha soo sawaaha nafta simay oo mutanaasibata al-ajzaa wal-acdaa ka dhigay xibnihii iyo maaragtaa jirkeedii sidii ugu habboonaashada badnayd u toosiyey allahaasaan ku dhaartaahe oo fa alhama ku ilhaamiyey oo tusay ha nafti fujuuraha dariiqa fujuuriha wadada faajirnimadeedii tusay oo yiri dariiqan waa lagu faajirooba waa lagu lumaahe iska jir allihii yiri aan ku dhaartaa wa taqwaaha wa dariiqa taqwaaha nafta alla ka cabsigeeda alla ka cabsiga dariiqeedina allihii tusay aan ku dhaartaahe oo naftana tusay dariiqii alla ka cabsiga ay ku gaari lahayd nafta ilaahay wa tusay dariiqii naftu faajirnimada iyo naarta ay ku gaari lahaydna ilaahay wuu tusay labadaa wadaba way cad yihiin mid dooro labada wadaba ilaahay wuu cadeeyay intaasoo dhaarahan ku dhaartaahe jawaabul qasamki waa kana intaasoo dhaarahan ku dhaartaahe qad xaqiiqe aflaxa waxaa liibaanay man ruuxa liibaanay ruuxaasoo zakkaaha naftiisa nadiifiyey oo muxuu ka nadiifiyey min alakhlaaqi dhamiima walawsaafi shaniica dhaqamada xuxun iyo kufriga munaafiqnimada iyo macaasida iyo dunuubta iyo akhlaaqda iyo dhaqanka aan wanaagsanayn qofkii sidaas naftiisa ula dagaalamay oo naftiisa tarbiyeeyey oo naftiisa nadiifiyo daacada ilaahay naftiisa ku tarbiyeeyey qofkaasaa liibaanay intaasaan ku dhaartaa
انتاس وطارة إلهي وسوء ذي جواب كذوح النقضي قد أفلح من زكاها قفك النفتي سالظهيره تربيية أي الليبان ولذلك قف البوحة لقدوني نفتي سينا يدب أقول لابطه نفتي سقف البين يدب أقول لابطه مرحلة النفتي سبال مريسه هي علاقة هي حريرك إلهي أي للا ذا النفتي سو هيرك أولئك هي حريرك أس هي سيد ربي أيقع عبسنا يسو عبسيد أنتو أولئك هي قف البوائن النفسدي سدب أقول لابطه سايس كسا حدو سايس كسا حدو قف البا بحيال أحد السلف صالحين وحلق الشيقي ومحمد بن المنكدر كابت نفسي 40 سنة حتى استقامت نفتد ديدا وحن لدك علما يا أفرتن سنة إلى مركي دنبا أي توستي أفرتن سنة المجاهدة كجر أنا يروح حلق يا بابا يوما واحدا إن أنا نفتي ندب أفير الماشا أي مريس ويسكسوا عنه سيدي حوله أوكال أنه يسكسوا عنه وغد حقيقة خابة وحهوغي من روحا هوغي روحا سو دساها نفتي سكدوغي بالمعاصي والذنوب والأخلاق الذميمة معاصدة يا ذنوبتا يا دغمدا فوشحن قفكي نفتي سكدوغي وكوة سخيي ولا كاسنا وهوغي الدون وحاوي شرفتي سوى يكون عدي آخرنا وحاوي العدى قفكي نفسدي سيبسي داي ووسخيي ودوغي معاصدة يا ذنوبتا كدوغي نفسدي سي تاسي معنوه لكن إمام القرطبي أصاق تفسير كيسا وحكولا يهي من دساها دساها وحلقا كانوا ليهي من التدسيس تدسيس أوه وحاو فعل كماركي مزيد اللي قد يقول دسس ونقضى دسس تدسيسا تدسيس كاس ماركا وحلو نجي داو يساو كفاسري من دساها قفك النفسد ديسا كدوغي في جملة الصالحين وليس منهم نفتي سي و خو كدوغي ددك صالحين تو سيده ان لبس جيرين او لبستا سيده او هادلي جيرين ددك وناغسن او كلو او هادلا وليس منهم مانا كميد ماها كاسنا وا هوغ كاسنا وا هوغيو الها اسرارتيسا او وحو قرسنايو خماتديسا فيعلكا او قرسنايو الهي خبير كاها حقتيسا اوغا ايا لا سوكدا ددكنا و خو اموجينا سيما صالحين يعني ددك ون وناغسنا لبسكودي ayuu u wanaajina dhaqankiisana ilaaha og sida uu u foolxun yahay iyo sida ilaahay uga fogaaday subhanahu wa ta'ala kadhabat way beenisay samud her samud way beeniyeen rasuulkii loo soo diray oo nabiyullaahi saalih alayhi salaatu wa salaam bidagwaaha bisababi dagwaaha qooqeedii had gudubkeedii her samud sababtooda ayay ku beeniyeen rasuulkii loo soo diray cid waqtigay rasuulkaas beeniyeen إن بعث أصابحي أشقاها أشقى ثمود ثمود كي أغو أيان دخرب بضنا هير ثمود ننكي أغو أيان دخرب بضنا أغو نصيب كحما أغو مجرم سنة ننكي أسي حلقي أصابحي عمرك أصابحي محوز سمايي متكن أشقاها سلي هربا نصو قادة نبي الله صالح عليه الصلاة والسلام هل معجزاء أي قوم كيس أوليم هشاس معجزاء عيل كماليني كعبيس مالنت كلنا قومكو حي عبيين هشاس عانهيدا يعيلك اسكو عبيين مركا وحو كويري نبي الله صالح هشاس ومعجزة الهي حماتها كتابا ننا نبد قلية داية متكن أشقها الهي وكتل مامي كاسا صوبحي او هشي الدلي هشي معجزة الهي رهي اسكو تابا ننا ايه الدلين اذ وقتي بينيينو انبعث أشقاها أشقا ثمود هير ثمود كي اوغو ايانك درها اوغو نصيبك حما وصبح يهشي وكدلي فقال اللهم رسول الله رسولك إلهينا وحكير هير ثمود ناقة الله وسقياها ذرو إساقتك ناقة الله هش إلهي ومعجزة الداية أو إساقتك وسقياها عبيتان كذن الداية علك كعب يهشاس نمد قلية فكذبوه رسولك ويبينيين فعقروها ويدلين هشي ويبغنقوين وكناية عن قتلها كناية عن قتلها ويدلين هشي هير ثمود مرك إلهي محكو سمييي ما دام رسوش إلهي أي كوري مادين وحقي أي كوري مادين هير ثمود إلهي وحر سبحانه وتعالى فدمدم إلهي وكضبولي عليهم هير ثمود دشودة فدمدم وضبولي عليهم هير ثمود دشودة ربهم ربي قود وضبولي بذنبهم بصواب ذنبهم ذنبه أي قلان سببته ذو
العقوبة عقوبة إلهي كالدبالي كل فسواها إلهي وسمي هير ثمود بالعقوبة كسمي حبا كما بدبادي كل قد عقوبة سأل لغو السمي ولغو بابي إيه وحي مجرمين تاها لمانتود ولا يخاف إلهينا كبقي مايو عقوبها عقوبة تلك العقوبة عقوبة هير ثمود إلهي ومدى صوردان وبابي إيه عربتادنا إلهي عقوبة كبقي مايو او كبقي مايو اسليه مايو أما لغا دبي ماداه لغا أرغتاه ما دام قوم دان أطباب بإسي إلهي مدها سبحانه وتعالى مميت بلا مخافة إلهي سبحانه وتعالى ود لا عبس الآن لكن هذه وحلقة يا قف هداد لباتير أجيسته هبين كينا تهردي ويسار لكم عرير كل النقطة لباتير هداد قف من هذا أجيسته وحد عكر تولول إيه والبهار إيه أرضى إلهي وبلارا إن عرير كل النقطة يا دعكرت لكن إلهي سبحانه وتعالى قدرتي سي هيبتي سي أودي سي عالم كورن البرخس وأود لي وحكير إنه كهلاقه يسوون عندنا كبقيني الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى أعلم وجل